आ बाबा आ, बिस्मिल्लाह भाई आ सा दी टेक ते टुरदा ही ना हबीब इब्न मला है भाई एक गुनाह वाले बंदन जगह में ना मैं चाहत रात के समगे याद तो से अल्लाह दुनिया करे अजीज मैं लंबा पान कर मैं बड़ा लंबा पान करके तेरे खाना है ना बोल देख मैं दे बोलता तो हर बंदा है ही नहीं मजलसे मजला से जो वो बोलता है जिसका बोलना मेरे मुर्शिद अली ने चला लगे जितने आंदे न मजला से हुसैन है जो सारे गदा गार बन के आंदे पिन्ने आंदे मंगा आंदे ते जितना जितना शऊर होवे इतना इतना मंग दे ठीक है ना जेड़ा पिन्न ते मंगण आया बैठे सुभान अल्लाह भाई हर बंदा महिला से हुसैन तुर के नहीं आंदा आंदा वो बंदा है जंदे उते हुसैन बादशाह दी अपनी राती होए हुसैन बादशाह नाने दा फरमान सुनाया हाय हाय कैम आलिया लियाओ डेरा गाजी खान लियाओ कोट छुट्टिया लियाओ छोटी जरिया लियाओ सुभान अल्लाह आली वली तवज्जो करनी है भाई आसा दी टेक ते टुरदा वदाई हुसैन बादशाह दी जबानी हुसैन बादशाह दे नामे दा फरमान सुनिया जो ज़ईफ ते जिहाद वाजिब नहीं जेड़े आसा दी टेक ते टुरदा वदाई ਉਆ ਆਸਾ ਚਾ ਕੇ ਜਾਨੂ ਤੇਰਾ ਕੇ ਤੋੜ ਦਿੱਤਾ ਅਰੇ ਬੋਲੋ ਨਜ਼ਮ ਹਸਨ ਸੁਲਤਾਨ ਜ਼ਾਕਰੇ ਅੱਲਾ ਜ਼ਿੰਦਗੀ ਕਰੇ ਤਾਰੀਖ ਨਾ ਹੋਵੇ ਮੇਰਾ ਕਤਲ ਵਾਜਿਬ ਜਾਨੂ ਤੇਰਾ ਕੇ आसा तोड़ दिता दो टुकड़े बनाए आसा दे छोटी दे दो बराबर बराबर टुकड़े बनाए एक टुकड़ा छाती ते रखिया एक कमर ते रखिया अमामा लहाया उते कस के पटियां लाया वजह है जी ਛੋਟੀ ਦੀ ਟੇਕ ਨਾਲ ਕੰਬਰ ਸਿੱਧੀ ਕੀਤੀ ਪਤਾ ਨਹੀਂ ਕਾਇਮ ਬੋਲਣਾ ਕਿਤਨਾ ਲੁੱਕ ਗੁੱਸਾ ਲੈਣਾ ਸਰਗੋ ਦਿਨ ਚੱਲਣਾ ਤੁਹਾਡੇ ਕੋਲੋਂ ਸਿੰਧ ਜਾਣਾ ਸਿੰਧ ਤਾਈਂ ਦੁੱਖ ਲੈ ਵੇ ਸੰਤੋ ਨਾ ਮੇਰੇ ਨਾਲ ਨਬੀ ਸੋ ਤਵੱਜੋ ਫਰਮਾਉਣੀ ਹੈ ਭਾਈ ਅਬਰੂ ਪਲਟ ਕੇ ਅੱਖੀ ਪਿਆ ਹੋਇਆ ਛੋਟੀ ਦੀ ਟੇਕ ਨਾਲ ਬਾਬਾ ਜੀ ਕਮਰ ਸਿੱਧੀ ਕੀਤੀ ਇੱਕ ਛੋਟੀ ਪੱਟੀ ਬਣਾਈ ਅਬਰੂ ਹਟਾ ਕੇ ਪੇਸ਼ਾਨੀ ਤੇ ਲਾਈ ਅੱਖੀ ਗੈਰ ਕਰਕੇ ਬਾਦਸ਼ਾਹ ਹੁਸੈਨ ਦੇ ਸਾਹਮਣੇ ਤੁਰਨਾ ਸ਼ੁਰੂ ਕੀਤਾ ਜਿਵੇਂ 18 ਸਾਲਾਂ ਦੇ ਕੜੀਆਂ ਜਵਾਨ ਹੋਵੇ ਸੁਭਾਨ ਅੱਲਾ
سبحان اللہ تاڑی حیاتیاں سنجیو اینج ٹردہ بدہ حبیب ابن مظاہر جی میں 18 سالان دے کڑی الجوان ٹردن ہون دیکھو منظر تسا بنا منے غیض علی آکھ ناؤں لاکھ تے رکھی ہوئی ہے ادب علی آکھ حسین دے قدمہ تے رکھا بات ہے بھائی این ٹردن ڈٹھا نا بادشاہ حسین تے حقل ماری او حبیب کہیں تک وہ کھائے تو بڑھڑے تو جوان ہے کیا بات ہے بھائی تو جوان ہے تو جنگ جو ہے تو کربلا جنگ لڑنے ہیں تین کافی ملاؤن فنارو سکر کرنے تم کربلا دا شہیدیں رم پاکت مدفنیں سبحان اللہ ایسا شہیدیں تم میرے حرم پاکت مدفن ہوتے میں حسین بادشاہ آج تو اگے فرمان جاری پیا کرنا معاشر سن جتنے لوگ میری زیارت تے آسن پہلے تیرا سلام کرے سن سبحان اللہ ہن دیکھو حبیب ابن مظاہر دے دو سلام بن دے ایک جاندیاں ایک آن دے او خادم حسین شاہ جی زندگی ہوئی جیندا رہویں وقت ہوئی ایک آندیاں ایک جاندیاں ہن او دے کتنے سنگتی صحابی کربلا دے شہید حرم پاک کی چمد فن اچھا جہندے اتنے عہدوں میں جنت استقبال کریں دیئے بولو جنت استقبال کی تا جنت ہی ٹر گیا دربان سامنے آئے سامنے آپ کا دن تیرے کول اتنے عہدیں تو سنگتی بھی ہیں صحابی بھی ہیں کربلا دا شہید ہی ہیں حرم پاک کی چمد فن ہیں تیچے حبوجہ کیوں ہیں جنت ہی تیڈا اللہ مقام ہے سبحان اللہ ادھے یار عہدے تک گئی بڑھیں لیکن ایک عہدہ باقی رہ گیا ہے کیڑا عہدہ باقی رہ گیا ادھے اللہ ایسا نظام بناوے آپ ایک واری وقت اسے جہاں دے بھیجے آپ وقت کے کریں آپ ادھے جتھے مجلس ہوئے آپ مجلس سنا ازاداری دے کتنا ثواب ہے جی حبیب ابن مظاہر سکھ دے جو میں وقت سے جہاں دے ونیا ہاں کہ حسین بادشاہ دی ازاداری کراما ہاں سنا ہاں اسلام کا شباب سارے ہم بولنے تبلی لین پڑھنی ہے توجہ فرماؤنی ہے بھئی اسلام کا شباب شباب اسلام کا شباب
شکریہ بہت سونا سنا لے اللہ قبول فرما جتنے ہاتھ کھڑے ہوئے ہیں اے ہاتھ کسے دے محتاج نہ ہو اجازت دے وہ کہ میں اچھا ہاں بھی کرنی ہے اچھا کر دیں جی بسم اللہ سلوات پڑھو بابا سے بلند جی بسم اللہ سلوات اونچی آواز نال بسم اللہ Yeah.
برداشت نہیں کریں اس وجہ تو چھوڑ دیں بھائی آواز نہ لاوی وہ سپیکر ہوندے ہیں انہاں دے دور وچ باب ناصر شاہ چلان دے وہ بڑے جڑے ہوندے ہیں وہ برداشت کریں دے حافظ محمد علی دے دور وچ وڈا سپیکر ہوندا ہی جی ہن تے آواز نہ آوے تو میں کی کراں سڑ گئے ختم ہو گئے او دو سن کھڑو نہ کھڑو او دو گل سنو ہاں بسم اللہ پڑھ دے جابر پڑھ دے علی ولی جی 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 بغیر سپیکر دے آواز لینے ہیں اللہ کرسی لگ پاسی اللہ بادشاہ فرمایا میرا محبوب میں تنو سونا بنائے رحمان اللہ میں کتنا سونا اللہ بادشاہ فرمایا جی میں سونا انہیں تو سونا اچھا رحمان اللہ تیرا وجود ہے تیرا جسم نہیں سر چ ہلایا جڑے فرانٹ تے بیٹھے یا فرانٹ تے بولن والے نوں بان دیویں دے نہیں تے آپ بولیں دے ذکر ٹھیک ہے نا تہاڈی زندگی ہوے بندہ فرانٹ آ کے مل لوے تے بولن والے پیچھے کھلوتے رہن یا پیچھے بیٹھے رہن مجلس وچ مجلس دی رونق ودھدی ہے تسنو بناوٹ دے قائل نہ لیکن بولنا تو چاہیے سر ہلاونا چاہیے توجہ فرماؤ بھائی رحمان اللہ تیرا وجود ہے جسم نہیں میرا جسم ہے میں اپنے آپ کو دیکھنا چاہنا اللہ بادشاہ فرمایا ہو میرا محبوب میں بے دل دا دل برداشت نہیں کریں دا تیرا سایہ بنن دے ہوں تیری ائی نہیں تصویر نہیں آ سکتی سبحان اللہ تیرا پانی چ اکس نہیں بنن دتا رحمان اللہ تے میں کیویں دیکھاں اپنے آپ کو بادشاہ اللہ فرمایا نبیاں تو پوچھ میں کتنا سونا نبیاں تو پوچھنا شروع کیتا ہر نبی تو پوچھ دے ودے رہے میں کتنا سونا یوسف نبی تو آ کے پوچھیا او یوسف نبی تو بڑا سونا اللہ نے اپنی لارائب کتاب وچ تیرے حسن دا ذکر کیتا ہے مصر دا بازار گواہ ہے زلیخا گواہ ہے او عورتیں گواہ ہیں جنہاں ہتھاں وچ سیب لے کے کٹنے سیباں کٹ انگلیاں لیاں آواز دے او میاں تھوڑا جا آواز دے ہن آندا پیا بندہ آندا پیا بھائی چلاواں ہن بندہ آسی تے تاں چلے سن بسم اللہ نواز او دو سن جویں ہلو او دو دے او کے یاد ڈبا چینج کرے سی اچھا سلوات پڑھو بابا دے بلند اللہم صلی اللہ محمد ٹھیک ہے جی عید آواز وہ آتا ہے خراب ہو گئے تے بندہ ٹھیک کرن والا ٹرے ہوئے ڈیرا غازی خان او آ ویسی تے انجے گزارا کرو جتھ تائی آواز جا رہی ہے میں کوشش کرے نہ تہاڈے تائی آواز پہنچاواں یوسف نبی دعا کے پوچھا میں کتنا سونا
ਤੂੰ ਬੜਾ ਹਸੀਨ ਹੈ ਕਿ ਯਾਰਤਾਂ ਕੱਟਣੇ ਸੇਬਨ ਕੱਟ ਅੰਗਲੀਆਂ ਲਈਆਂ ਨੇ ਤੁਹਾਡਾ ਹੁਸਨ ਡੇਗ ਕੇ ਮੈਂ ਦੱਸ ਮੈਂ ਕਿਤਨਾ ਸੋਹਣਾ ਹੁਣ ਜਿੰਨਾ ਤਾਈਂ ਆਵਾਜ਼ ਆਈ ਉਹ ਹੱਥ ਖੜਾ ਕਰੇ ਸੀ ਲੁਤਫ ਲੈਣੇ ਯੂਸਫ ਨਬੀ ਕਦਮਾਂ ਤੇ ਹੱਥ ਲਾ ਕੇ ਆ ਜਾ ਯਾ ਨਬੀ ਅੱਲਾ ਤੁਸੀਂ ਮੇਰੇ ਕੋਲ ਪੁੱਛਿਆ ਮੈਂ ਕਿਤਨਾ ਸੋਹਣਾ ਤੇ ਮੈਂ ਤੁਹਾਡੇ ਕਦਮਾਂ ਤੇ ਹੱਥ ਲਾ ਕੇ ਇਤਨਾ ਹੀ ਆਖ ਸਕਦਾ ਅੱਜ ਤੁਹਾਡਾ ਹੁਸਨ ਦੇਖ ਕੇ ਮੈਂ ਯੂਸਫ ਨਬੀ ਨੂੰ ਇੰਜ ਪਿਆ ਲੱਗਦਾ ਹੈ ਜਿਵੇਂ ਤੁਸਾਂ ਆਪਣੇ ਹੁਸਨ ਦਾ ਖੁਮਸ ਕੱਢਿਆ ਤੇ ਮੈਂ ਯੂਸਫ ਸੋਹਣਾ ਬਣਿਆ ਨਬੀ ਸਮਝ ਆ ਰਹੀ ਹੈ ਬਈ ਜਿਹਨਾਂ ਨੂੰ ਸਮਝ ਆ ਰਹੀ ਉਹ ਤਾਂ ਬੋਲੋ 63 ਸਾਲ ਕਾਇਨਾਤ ਦਾ ਨਬੀ ਨਬੀਆਂ ਤੂੰ ਪੁੱਛਦੇ ਵਧੇਰਾ ਮੈਂ ਕਿਤਨਾ ਸੋਹਣਾ 63 ਸਾਲ ਦੇ ਬਾਅਦ ਜਹਾਨ ਫਾਨੀ ਤੂੰ ਜ਼ਹਿਰਨ ਬੁਰਕਾ ਵਟਾ ਗਏ ਸੁਣ ਲਿਆ ਵਾਏ ਬਈ 63 ਸਾਲ ਦੇ ਬਾਅਦ ਜ਼ਹਿਰਨ ਬੁਰਕਾ ਵਟਾਇਆ ਜਿਵੇਂ ਅੱਲਾ ਨੂੰ ਇਸ਼ਕਾਈ ਆਪਣੇ ਮਹਿਬੂਬ ਨਾਲ ਇੰਜੀ ਹੁਸੈਨ ਨੂੰ ਹੀ ਬੜਾ ਇਸ਼ਕਾਈ ਨਾਨੇ ਨਾਲ ਉਹ 63 ਸਾਲ ਹੁਸਨ ਪੁੱਛਦੇ ਰਹੇ ਹੁਸੈਨ ਬਾਦਸ਼ਾਹ ਨਾਨੇ ਦੇ ਗਮ ਵਿੱਚ ਰੋਮਣਾ ਸ਼ੁਰੂ ਕੀਤਾ ਸੁਣੋ ਬਾਈ ਸੁਣੋ ਨਾ ਨਾਰਾਜ਼ ਸੀ ਬਾਈ ਬੰਦੇ ਆਂਦੇ ਬੰਦੇ ਆਂਦੇ ਇੱਡੂ ਲੰਘੇ ਜਾਂ ਜਿੱਡੂ ਲੰਘੇ ਲੰਘਣ ਦੇ ਅੱਗੇ ਜੇ ਉਹ ਖਰਾਬ ਹੈ ਤਵੱਜੋ ਹੈ ਜੀ ਹੁਸੈਨ ਬਾਦਸ਼ਾਹ ਨਾਨੇ ਦੇ ਗਮ ਵਿੱਚ ਰੋਮਣਾ ਸ਼ੁਰੂ ਕੀਤਾ ਬਸ ਇੱਕ ਦੋ ਚਾਰ ਸਾਲ ਨਹੀਂ ਰੁਨੇ 34 ਸਾਲ ਰੋਂਦੇ ਰਹੇ ਹੁਸੈਨ ਬਾਦਸ਼ਾਹ ਨਾਨੇ ਦੇ ਕੰਮ ਵਿੱਚ 11 ਸ਼ਾਬਾਨ ਉਲ ਮੁਅੱਜ਼ਮ ਦੀ ਲੈ ਲਾਇ ਸਭ ਨੇ ਰੁਖ ਤੁਹਾਨੂੰ ਕਾਬ ਉਠਾਇਆ ਤਵੱਜੋ ਹੈ ਜੀ ਉਸ ਅਕਬਰ ਨੇ ਹੁਸੈਨ ਦੇ ਵਿਹੜੇ 'ਚ ਇੱਕ ਅਕਬਰ ਭੇਜਿਆ ਹੁਸੈਨ ਦੇ ਵੇਲੇ ਅਕਬਰ ਭੇਜਿਆ ਅੱਲਾ ਬਾਦਸ਼ਾਹ ਫਰਮਾਇਆ ਓ ਮੇਰਾ ਮਹਿਬੂਬ ਮੈਂ ਤੇਰੀ ਤਸਵੀਰ ਅੱਗੇ ਨਾ ਹੀ ਬਣਾ ਦਿੱਤੀ ਤੂੰ ਨਬੀਆਂ ਤੂੰ ਪੁੱਛਦਾ ਵਧਾ ਰਿਹਾ ਮੈਂ ਕਿਤਨਾ ਸੋਹਣਾ ਅੱਜ ਵੰਜ ਹੁਸੈਨ ਦੇ ਵੇਲੇ ਲੈਲਾ ਦੀ ਝੋਲੀ ਜਦੀਦ ਤੇ ਕਹਾ ਅੱਜ ਮੈਂ ਤੁਹਾਡੀ ਤਸਵੀਰ ਭੇਜ ਦਿੱਤੀ ਹੈ ਦੇਖ ਨਾ ਕਿਤਨਾ ਸੋਹਣਾ ਹੈ ਸਪੀਕਰ ਚਾਹੀ ਰੱਖੇ ਦੱਸ ਨਾ ਛੋੜੇ ਉਹਦੀ ਕੁਝ ਆਵਾਜ਼ ਤਾਂ ਸੀ ਸਹੀ ਕੋ ਚਲਾ ਮੀਆਂ ਬੰਦ ਹੈ ਸਹੀ ਸੋਚ ਖੋਲੀਏ ਤਵੱਜੋ ਹੈ ਜੀ ਨਬੀ ਆ ਗਏ ਹੁਸੈਨ ਬਾਦਸ਼ਾਹ ਦੇ ਚਿਹਰੇ ਤੇ ਮੁਸਕਰਾਹਟ ਦੀ ਲਹਿਰੇ ਭੈਣ ਆ ਕੇ ਪੁੱਛੇ ਮੇਰੇ ਵੀਰ ਅੱਜ ਭੈਣ ਦਾ ਦਿਲ ਵੱਡਾ ਖੁਸ਼ ਹੈ ਤੇ ਤੂੰ ਹਮੇਸ਼ਾ ਰੋਂਦਿਆਂ ਡਿੱਠੇ ਆਉਣ ਵਾਲਾ ਕੌਣ ਆਏ ਤਾਂ ਭੈਣ ਤਾਰੁਫ ਕਰਵਾਏ ਭਰਾ ਤਾਰੁਫ ਕਰਵਾਏ ਭੈਣ ਨੂੰ ਜੋ ਕੌਣ ਆਏ ਹੁਸੈਨ ਬਾਦਸ਼ਾਹ ਜਿਹੜੀ ਗੱਲ ਕੀਤੀ ਸੁਣਵਾਵਾਂ ਜੀ ਮੇਰੀ ਅੱਖੀਆਂ ਦਲੋਂ ਰਹੇ ਮੇਰੀ ਅੱਖੀਆਂ ਦਲੋਂ ਰਹੇ ਅੱਕਬਰ ਮੇਰੇ
خوش ہے
اکبر دی آمد لٹے دبٹے میں جان بوجھ کے بعد چاہیے پہلے آوا ہاو ہاشمیاں دے دل چنیا بھین دیر دے چھوڑیا سان تھوڑا دتا سن سارے ہاشمی موجود ہوں میں منگسا بھین مانگتے میں دیواں بی بی آجے تُو یلی دا پترے میں یلی دی دھیا تیڑے ستارا بھرائل میں جو دیکھ میں دے تین سمیت اٹھارا بھرائل میں کو غریبا میں امیر بھراوا دی بھیڑا سیدہ دے میری بھیڑ تُو امیر ہے تُو امیر دے گھر ہے تیرا شوہر بھی امیر ہے تُو بھی امیر ہے لیکن میں منت کریں نا آج مانگتے میں دیواں شریفہ تے وقت آونی مٹی سونے تُو مانگی مل دیے میری بھین امیر غریب ہوں دے راندل غریب امیر ہوں دے راندل آج میں پردہ جھولی چچا کے بابا جی دوڑ پئیے سامنے آئیے حکل مار کیا دیا میں دے نال سلائی نہ کر جی میں بین بجا دی نم دینے نبھا آئے تک کر جا اکبر دی ماں آگئی ہے مکان جھلن وقت اکبر دی ماں آگئی ہے مکان جھلن وقت جی میں بین بجا دی نم دینے نبھا حسین میری سین حکل مار کیا دیئے شالب امرالو پچھولنے میری سین اکبر نو پالنا شروع کیتا ہے ہر سال بابا جی نقاب ودہندی لگی آئیے اکبر ویڑے چھولیا میری سین کانڈ ڈیک کیا دی کیا ہاں بھائی
रो के पया देना हाँ भाई बाबा